ولذلك لما جاءوا بها إلى مقبرة الحجون وأنزلوها، نزل النبي في قبرها، قال ماتت خديجة وتدري يا طه نبينا، ماتت ولا منها ضلعها كاسرين. قال الله يعظم لك لجر يا علة الكون، ماتت خديجة ولا شك انت عليها محزون، لكن يا طاغة منها مو ملطوم العيون. مثل الزكية من أخذ لا طمينة. قال معذور تبكي على خديجة وتجري عبرها، لكن خديجة مو مثل فاطمة الزهراء، يوم اللي ماتت ماتت والعيون حمراء.